তো আসসালামু আলাইকুম বন্ধুরা, কেমন আছেন? আশা করি সবাই ভালো আছেন। তো আজকে আমি আবারও চলে আসলাম এই যে আমার বড় ভাই আর আমার ভাইটার সাথে। তো সবাইকে ঈদ মোবারক অগ্রিম। তো আমরা আজকে ঈদগাহ নামাজ পড়তে যাবো এখন কিছুক্ষণ পরে। তো আপনারা আমাদের সাথে থাকুন, আমি দেখাবো সম্পূর্ণ আজকে ভিডিওটা দেখাবো। তো পাশে থাকুন। ঈদ মোবারক। لا حول ولا قوة الله تبارك في مساكن الفطرة إلى جد الوضع إن العذاب إلى كل أدعونهم إلى عباده قد تعلمون من نفسك وأيديه بنفسك ورمضان فاسما رمضان وأن يذيع الشهر أنا كان الله في مساره الكريم فأيد إلا للأهل الموتى وأهله ومرفق زهم الله كذلك بالزان زميل الكريم فإنه لا قولا سديدا ويخرجهم شهر الحج إلى الله بينته بين الهدى والفرقان وعزم الله الكريم وسمعت الله في منام وكرهته وذهب الله وطاهري وتغفره للذنوب فإن الله ذكر الله وذكر الشهر رمضان عليهما قال النبي صلى الله عليه وسلم ليد صوم ما سكن وبين صام العرض وإن الله وحدهم إلى زكاة وفطرة لا يدل عليه السبعات وستة إيمانا وسنة الكبير قال النبي صلى الله عليه وسلم من صام رمضان والسبعون وشعبان